میرے دوستو، اگر آپ چاہتے ہیں ہمارے گھر کی تمام پریشانیاں بہت جلد سے جلد جڑ سے ختم ہو جائیں، کاروبار میں تنگی رہتی ہے، رکاوٹ آ جاتی ہے، کاروبار میں خیر و برکت نہیں دکھتی، خیر و برکت ہونا شروع ہو جائے، گھر میں کوئی ایسا انسان ہے جس کے پاس اولاد جیسی نعمت اور دولت نہیں ہے، بزرگان دین کا قول ہے کوئی بھی انسان چاہے مرد چاہے عورت اس سورہ مبارکہ کو اپنی زندگی میں سننے یا پڑھنے کا ماحول بنا لیتا ہے، انشاءاللہ وہ جیسے جیسے اور جس مقصد کے لیے سن لے، پڑھنا ضروری نہیں ہے، صرف سننے کی برکت یہ ہے اس کا وہ کام منزل مقصود تک پہنچ جاتا ہے، کاروبار میں اضافہ ہوتا ہے، کاروبار کی رکاوٹیں دور ہو جاتی ہیں، جادو ٹونا ختم ہو جاتا ہے، کیسی بھی بری بندش کالا علم کا وار آپ کے خلاف ہو چکا ہو، دشمن کی تمام طرح کی چالیں دھری کی دھری رہ جاتی ہیں۔ انشاءاللہ یہ سورہ مبارکہ اپنے اندر ایسی خاص فضیلت رکھتی ہے کیونکہ حضور پاک صلی اللہ علیہ وسلم کے نام پاک کی طرف منسوب اس سورہ مبارکہ کا نام ہے سورہ محمد، جس نام پاک کی برکت یہ ہے کہ انسان کی بڑی سے بڑی مشکل ٹل جاتی ہے۔ ہمارا عقیدہ الحمدللہ اس سورہ مبارکہ کو سننے سے ہماری ضرور پریشانی ٹل جائے گی، جہاں تمام راستے بند ہو جاتے ہیں وہاں اللہ تبارک و تعالیٰ کا راستہ کھل جاتا ہے۔ تو آپ لوگ قرآن پاک کو سمجھیے، پڑھیے اور سنیے، انشاءاللہ آپ کے گھر کی، کاروبار کی، بزنس کی تمام دقتیں، تمام پریشانیاں ہمیشہ کے لیے دفع ہو جائیں گی۔ دوستو، حضور پاک صلی اللہ علیہ وسلم کا فرمان علی شان ہے، کوئی بھی انسان اگر سورہ محمد کو اپنے گھر، مکان، کاروبار کی جگہ اتنی تیز آواز کے ساتھ شروع کر دے، روزانہ کثرت سے پڑھا کرے، اللہ پاک اس کے گھر کی تمام طرح کی پریشانیاں دور فرما دے گا، تمام طرح کی تنگ دستیاں دور ہو جائیں گی، رزق کی تنگی، مال و دولت کی تنگی، پیسے کی تنگی، وہ سب دور ہو جائے گی۔ اللہ پاک اس سورہ مبارکہ کی برکت سے اس سننے والے کی عزت و آبرو کی حفاظت فرمائے گا، تمام طرح کی اس کی حفاظت ہو جائے گی، بری حرکت، بری کام، بری نظر، کالا علم، نظر بد، جادو ٹونا، بندش، عصبی خلل، اثراتی معاملات سے، ہر طرح کی مصیبت سے اس سننے والے کی حفاظت ہو جاتی ہے۔ اب بس انہی تمام الفاظ کے ساتھ دل لگا کر سن لیتے ہیں سورہ محمد کی تلاوت۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الذين كفروا وصدوا عن سبيل الله أضل أعمالهم والذين آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم كفر عنهم سيئاتهم وأصلح بالهم ذلك بأن الذين كفروا اتبعوا الباطل وأن الذين آمنوا اتبعوا الحق من ربهم كذلك يضرب الله للناس أمثالهم فإذا لقيتم الذين كفروا فضرب الرقاب حتى إذا أثخنتموهم فشدوا الوثاق فإما منا بعد وإما فداء حتى تضع الحرب أوزارها ذلك ولو يشاء الله لانتصر منه ولكن ليبلو بعضكم ببعض والذين قتلوا في سبيل الله فلن يضل أعمالهم سيهديهم ويصلح بالهم ويدخلهم الجنة عرفها لهم يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم والذين كفروا فتعسا لهم وضل أعمالهم ذلك بأنهم كرهوا ما أنزل الله فحبط أعمالهم أفلم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم دمر الله عليهم وللكافرين أمثالها ذلك بأن الله مولى الذين آمنوا وأن الكافرين لا مولى إن الله يدخل الذين آمنوا وعملوا الصالحات جنات تجري من تحتها الأنهار والذين كفروا يتمتعون ويأكلون كما تأكل الأنعام والنار مثوى لهم وكأين من قرية هي أشد قوة من قريتك التي أخرجتك
أهلكناهم فلا ناصر لهم أفمن كان على بينة من ربه كمن زين له سوء عمله واتبعوا آباءهم مثل الجنة التي وعد المتقون فيها نار من ماء غير ياسن وأنهار من لبن لم يتغير طعمه وأنهار من خمر لذة للشاربين وأنهار من عسل مصفى ولهم فيها من كل الثمرات ومغفرة من ربهم كمن هو خالد في النار وسقوا ماء حميما فقطع معهم ومنهم من يستمع إليك حتى إذا خرجوا من عندك قالوا للذين أوتوا العلم ماذا قال آنفا أولئك الذين طبع الله على قلوبهم واتبعوا آباءهم والذين اهتدوا زادهم هدى وآتاهم تقواهم فهل ينظرون إلا الساعة أن تأتيهم بغتة فقد جاء أشراطها فأنى لهم إذا جاءتهم ذكراهم فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات والله يعلم متقلبكم ومثواكم ويقول الذين آمنوا لولا نزلت سورة فإذا أنزلت سورة محكمة وذكر فيها القتال رأيت الذين في قلوبهم مرض ينظرون إليك نظر المغشي عليه من الموت فأولى لهم طاعة وقول معروف فإذا عزم الأمر فلو صدقوا الله لكان خيرا لهم فهل عسيتم إن توليتم تفسدوا في الأرض وتقطعوا أرحامكم أولئك الذين لعنهم الله فأسمهم وعمى أبصارهم أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها إن الذين ارتدوا على أدبارهم من بعد ما تبين لهم الهدى الشيطان سول لهم وأملى لهم ذلك بأنهم قالوا للذين كرهوا ما نزل الله سنطيعكم في بعض الأمر والله يعلم إسرارهم فكيف إذا توفتهم الملائكة يضربون وجوههم وأدبارهم ذلك بأنهم اتبعوا ما أسخط الله وكرهوا رضوانه فعبت أعمالهم أم حسب الذين في قلوبهم مرض أن لن يخرج الله أضغانهم ولو نشاء لأريناكهم فلعرفتهم بسيماهم ولتعرفنهم في لحن القول والله يعلم أعمالكم ولنبلونكم حتى نعلم المجاهدين منكم والصابرين ونبلو أخباركم إن الذين كفروا وصدوا عن سبيل الله وشاقوا الرسول من بعد ما تبين لهم الهدى لن يضروا الله شيئا وسيحبط أعمالهم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم إن الذين كفروا وصدوا عن سبيل الله ثم ماتوا وهم كفار فلن يغفر الله لهم فلا تهنوا وتدعوا إلى السلم وأنتم العالون والله معكم ولن يتركم أعمالكم إنما الحياة الدنيا لعب ولهب وإن تؤمنوا وتتقوا يؤتكم أجوركم ولا يسألكم أموالكم إن يسألكموها فيحفكم تبخلوا ويخرج أضغانكم
أنتم هؤلاء تدعون لتنفقوا في سبيل الله فمنكم من يبخل ومن يبخل فإنما يبخل عن نفسه والله الغني وأنتم الفقراء وإن تتولوا يستبدل قوما غيركم ثم لا يكونوا أمثالكم صدق الله العظيم.